مرکزی رادیو озодист و نخست میبینیم که امروز 8 اکتبر کدام موضوع را داره. مهنت ضربدار در پختزار و یا چگونه معلمون و طبیبان در ولایت سوغد به میدانهای پخته سفربر میشوند. در روز به میبیا آب قطعی وای های نقص کنید تا ما از شما التماس ما همون هوای نقص به چینده شهر سلامت میبید. مقامات وعده دادند که خورستان را گلستان میکنند. تعمیر راه و نقشه آوردن آبی آشامیدنی به دهه طرحریزی شده است. نلگری هست او آوردن او گونه جیدو کردن خد رئیس جماعت اومد. حکومت در روسیه به نمایندگان 135 کسب و کار مختلف از روی سوده شهروندی این کشور را تقدیم خواهد کرد. در پختزارهای توجیکستان با مرام چیدن طلای سفید ادامه دارد. در این کشور که پخته یکی از محصولات اساسی صادراتی به حساب می رود، استفاده مهنت کودکان در جمع‌آوری آن با فرمان علایده رئیس جمهور و وزارت معارف منع شده است. ولی طوری به نظر می رسد در بعضی منطقه‌های توجیکستان معلمان و طبیبان را به صحرا می برند. البته با کمک آنها یقین است که حاصل پخته تیزتر چیده می شود، ولی آیا زیانی از تعلیم کودکان و معالجه ساکنان دور ماندن آنها نظر به فایده پخته غندوشتهشان بیشتر نخواهد بود؟ سوالی است که اندیشه می خواهد و در دراز مدت معلوم می شود. اما تا آن دم گزارش سروینازی روح‌الله را تماشا می کنیم. قطار 10 میکرواتوبوس از مرکز خوجند مуаллимону табибон و کارمندان فرهنگ را به پختچینی به ناحیه ظفرآباد میبرد. 10 روز آنجا خواهند ماند. جای خواب و لباسهای کاری گرفتند. 10 روزه میرم خدا خواهد چینده میبینم وای سالم رفته گفتم و با اوقاتشون نه پر نکن 10 روز به میبیا اوقاتی وای های نقص کنید تا ما از شما التماس ما همون هوای نقص به چینده شهر سلامت میبید. چند سال است شما؟ من 67 دارم. میتونیم که پختشینه؟ تا 70 کیلو 80 کیلو میتونیم. معاون دیرکتور. در کدام مکتب؟ بالایاقا. چند روزه میروی؟ 15 روزه. به کدام ناحیه؟ سفرآباد. سلامت باشید. چون که امسال گفتن معلمان نمیرود گفته بودن، لیکن اختیاری رفتی استودیو تو یا بعدا؟ ظاهراً رفتن به پختچینی به طور اختیاری مجبوری صورت میگیرد. دهه سیوم است هر مکتب و دانشگاه و کودکستان و بیمارخانه در شمال کشور چند نفر کارمند خود را برای 10 روز به پختچینی میفرستد. در یک هفته اخیر به رادیو آزادی چندین شکایت ها هم رسید که مکتب ها در شهر کنی بادام خوانندگان و آموزگاران را مجبوری به چینشی پخته جلب کردند. اما برهان‌الدین جباری مدیر معارف این ناحیه در صحبت با رادیو آزادی پختچینی خوانندگان را رد نکرد، ولی گفت آنها بعد ساعت درسی می روند و برای خود پول کار می کنند. خواجگی های دهقانی برای پختچین ها بر سر هر کیلو پخته از 30 تا 50 دیرم پرداخت می کنند. امسال در تاجیکستان باید تقریبا 400,000 تن پخته جمع آورده شود. هفته گذشته هم حکومت ولایت ختلان خبر داد که به معرکه 60 روزی مهنت ضربدار در پختزار رئیسان شهر و ناحیه ها هم جلب شدند. از جمله یک عکس ایدئول قاسمزاده رئیس کمیته کاربازانان و عائله در داخل پختزار ناحیه کوشانیان در شبکه‌های اجتماعی نشر شد. استفاده مهنت اداره و کارخانه‌های شهر در موسم پختچینی در تاجیکستان یک عنعنه است که از دوران شوروی به میراث مانده است. در آن زمان در موسم پختچینی قریب تمام کارخانه‌های صنعتی، دانشگاه‌ها و آموزشگاه‌ها و اداره‌های دولتی مجبور بودند خود را در این شب و روز به کمک دهقانان برسانند. رو می‌رویم به موضوع دیگر. ظاهراً مشکل ده‌ها خانواده در دهه گلستان که از آبی آشامیدنی و نبود راه رنج می‌کشیدند حل می‌شود. اهل این روستا ماه گذشته در صحبت با رادیو آزادی شکایت داشتند که 6 سال است برای نجات حاصل خود از راه دور آب می‌کشند، اما آن تو زمین نمی‌رسد. شکایت آنها نیز از سوی مقامات نادیده گرفته می‌شود. حالا مردم این ده تو اندازه خوشبین شدند، هرچند بعضی از آنها میگویند تو در عمل وعده مقامات اجرا نشود به بهبودی وضعیتشان باور نمی کنند.
گلبهار سفر و از دهه گلستانی ناحیه فرخور چند روز پیش به رادیوی آزادی شکوه کرد که از بی آبی اذیت میکشند با وجود آنکه از پیش منزل آنها آب جوی میگذرد زراعتشان نارسیده خشک میشود. حق نداره شما میگم یا خلق نیست یا فرمیرها چی به مردم آورده شونده حق نداره. حالا وضع روانی این زن از آن روزها فرق میکند چون که آمدن منصبداران و وعده رسیدن آب به دهه خوشحالش کرده است. مثال راه تا نگو چی میکنه مسئولیت کنین گفت همه کسا گفت یک مثال بین یک دیگر مسئولیت کنین گفت مشواد گفت خیلی میکنیم اکا وعده دادن اکا. گلستان دهه نو است و در آن 30 خانواده زندگی میکند. به گفت ساکنان 7 سال است برای تامین دهه به آب درهای مقامات را میکوبند. از آنجا هم وعده حل مشکلشان را میشنوند. ای خطون نگه سوم جمع کنین تشکیل کنین همه قبل نین 10 سوم میتن برای او و نمیتن شون وقت خش میزنن 50 سومی میتن 100 سومی میتن تربه میگیرن او تشکیل میکنن نمیکنن تشکیل. این هم سری جای به صحی و به اویای به سویتی بود همه سویتار هم سوم جمع کردیم. مقامات میگفتند تدریجی دهه گلستان را به آب تأمین خواهند کرد. این مسئله ها زینه به زینه حل میشود. یک باره همین مسئله حل کردن امری محال است. چنین به نظر می رسد بعد گزارش رادیوی آزادی جنبش امیدوار کننده برای حل مشکل مردم به وجود آمده است. نایگاری هست او آوردن او بونا جدو کردن حقیقت رئیس جماعت اومد. تأمین آب و برق و راه از دشواری‌هایی است که ساکنان محلات نو در تاجیکستان با آن روبرو هستند. بر طبق مقررات باید قبل از مسکون شدن مردم این مسئله ها حل شوند. معمولا مردم اول مسکون می شوند و بعداً با تک و دوهای زیاد به جای زیستشان برق و آب می آرند راه می سازند. بعضاً برای به یک نتیجه رسیدن 10 ساله ها می گذرد. کاهش طبیعی شماری اهالی روسیه تا 3 سال دیگر ادامه خواهد یافت. در این باره در پیشبینی رشد اقتصادی و اجتماعی روسیه گفته شده است که همراه با طرح بودجه فدرالی به دومای دولتی پیشنهاد گشته است. بر اساس سند به افزایش شماره اهالی روسیه تا سال 2023 مهاجران کمک خواهند کرد. تنها پس از سال 2024 اهالی روسیه به طور طبیعی افزایش یافته به نزدیک 149 میلیون نفر خواهد رسید. در عین زمان حکومت روسیه اعلام کرد که تقدیم شهروندی را به نمایندگان کسب و کاری گوناگون آسان میکند. خیرامان بخوزاده با تفصیلات بیشتر. مقامات در روسیه به طبیبان، مهندسان، ژورنالیستان و در مجموع به نمایندگان 135 کسب و اختصاص امکان می‌دهند که از راهی ساده‌تر صاحب شهروندی روسیه شوند. طرح نوی برنامه ساده شدن امکان دریافت شهروندی در حکومت روسیه موردی بررسی قرار دارد. حکومت روسیه در فکر حل مشکلات دموگرافی و یا افزایش اهالی است که بیش از 146 میلیون نفر را تشکیل می‌دهد، ولی ظاهراً از نظر سرعت افزایش قانع کننده نیست. حکومت پنهان نمی کند که یک راه حل مسائل رشد دموگرافی در همایش شهروندان قلمروی سابق اتحاد شوروی است. اوکراینی ها و بلاروس ها، تاجیکان و ازبک ها از یک فضای واحد فرهنگی و اجتماعی با روسیه هستند. زبان روسی را در اکثر حالت می دانند و از نظر شناخت و مطابق شوی با واقعیت های جامعه روسیه زیاد مشکل ندارند. مهاجران از کشورهای آسیای مرکزی در بیش از 12 ساله بعد کسب استقلال روسیه نیروی اصلی کار کم درآمد در این کشور را تشکیل دادند. بر اساس آمار اخیر در روسیه تا 15 میلیون مهاجر خارجی با هدف کار و زندگی قرار دارند. از میان آنها تاجیکان بیش از 9 میلیون نفر را تشکیل می‌دهند، میگوید آمار رسمی. ولی در حالی که روسیه مشکل نفوس یا دموگرافی خود را از حساب مهاجران صاحب اختصاص یعنی تحصیل کرده های دانشگاه‌ها صاحبان کسب و کار حل می‌کند و این مهاجران به روسیه می‌کوچند، کشورهای مهاجرزای مثل تاجیکستان در حالت باز هم ناگوارتر قرار می‌گیرند. تخمیناً 10 سال پیش گفته می‌شد که نه کمتر از 4.1 میلیون اهالی تاجیکستان در برابر شناسنامه‌های تاجیکی صاحب شهروندی روسیه نیز هستند و این کشور را مکان زندگی و نقشه و آینده خود و فرزندانشان می‌بینند. تا کجا مقامات در تاجیکستان در برابر چنین برنامه و نقشه‌ها دورنماهای خود را دارد فعلا زیاد معلوم نیست.
شما برنامه خبری رادیو озодиро тамошо доред. рӯзи 1 октябр маҷлиси намояндагон аз тарҳи созишномаи ҳукумат бо ширкати чинӣ ки соҳиби кони нуқраи якҷилва дар мурғоби вилояти мухтори кӯҳистони Бадахшон шуд ҷонибдорӣ кард. иқдоми вакилон дар шабакаҳои иҷтимоӣ аксаран вокуниши манфии корбаронро ба вуҷуд овард. бештариҳо мепурсиданд ки чаро як кон ба пуррагӣ ба ихтиёри ширкати чин супорида шуд. ҳамкорам Абдулло Ашуров ахиран бо матни созишномаи ҳукумат ва ширкати чин машғул буд ва ҳоло бо мо дар студия асту омодаи суҳбат. Абдулло, салом. Нахуст бигӯ ки ширкати чинӣ барои чанд сол соҳиби ин кон мешавад ва оё тақрибан маълум аст ки дар қаъри кони якҷилва чӣ миқдор нуқра маҳфуз аст? Салом шало. Бинобар созишномае ки ҳукумати Тоҷикистон бо ширкати чиноӣ Каши Синюй Дади Майнинг Investment Limited имзо кардааст, ин ширкат барои истихроҷи нуқра аз ин кон то соли 2037, яъне барои 18 соли оянда муҷаввиз ба даст овард. ҳарчанд Фаррух Ҳамрализода, раиси кумитаи давлатии сармоягузорӣ ва идораи амволи давлатӣ дар парлумон дар назди вакилон гуфта буд ки ин кон барои 7 соли оянда ба ихтиёри ширкати чинӣ дода мешавад. рӯзи 1 октябр вақте дар парлумон ин масъала баррасӣ мешуд, захираи нуқраи кон 113 тонна гуфта шуд. Аммо расонаҳои Тоҷикистон қаблан бо такя ба маълумоти саридораи геология захираи онро 205 тонна гуфта буданд. Вале ҳукумати вилояти кӯҳистони мухтори Бадахшон мегӯяд захираи ин кон 415 тонна аст. Маълум нест ин рақамҳо аз куҷо ба даст омаданд ва чаро аз ҳамдигар фарқ мекунанд. Абдулло, як масъалаи баҳсноки дигар ин буд ки Тоҷикистон аз ин доду ситат чӣ суд мебинад, дар ҳоле ки гуфта мешавад ширкати чинӣ аз пардохти андоз ва боҷи гумрукӣ озод шудааст. дар созишнома дар ин бора оё чизе гуфта мешавад? бинобар нукоти созишнома шаҳло ширкати чинӣ дар 3 соли аввал ӯҳдадор мешавад 40% коргаронро аз Тоҷикистон ва 60% дигарро аз хориҷа ҷалб кунад. баъди 3 сол ширкати чинӣ ӯҳдадор аст 80% коргаронро аз ҳисоби шаҳрвандони Тоҷикистон ҷалб кунад ва 20%ро аз хориҷ. айни замон ба маълумоти ширкати чинӣ 106 нафар дар ин кор дар мурғоб кор мекунанд ки аз онҳо 70 нафар шаҳрвандони чин ва 36 нафар шаҳрвандони Тоҷикистон ҳастанд. аммо як мояи нигарони асосии шаҳрвандон низ дар ин созишнома аниқ ношуда боқӣ мемонад. нахуст ин ки кон ба пуррагӣ ба дасти ширкати чин мегузарад, ҳарчанд он ӯҳдадор шудааст барои истихроҷи нуқра ва бунёди хати барқ то ҷои кон ва корхона 39 миллион доллар сармоягузорӣ кунад. дуввум ин ки ширкати чинӣ ҳақ дорад консентрат ва ё маъдани ғанишударо ба чин бубарад ва дар ниҳоят барои Тоҷикистон номаълум хоҳад буд ки чиноиҳо аз қаъри замини Тоҷикистон чӣ миқдор сарватро берун кашиданд. сипос Абдулло барои суҳбат. ва дар яке аз минтақаҳои Австрия ҷинояти гӯшношунид содир шудааст. 4 узви як хонавода ва меҳмони онҳо аз сӯи марде ба қатл расидааст. нафари гумонбар гуфтааст бинобар рашк ба ин амал даст зад. мавзӯъро аз Хиромон Бақозода мешунавем. ман 5 нафарро ба қатл расондам. бо чунин изҳорот субҳи барвақти рӯзи якшанбе 6 октябр марди 25 солаи худро ба полис таслим кард. ӯ гуфт ки дӯст-духтари собиқашро ҳамроҳ бо дӯст писари наваш ва ҳамроҳ бо аъзои хонаводаи духтар ба қатл расонд. ҷиноят дар манзили воқеъ дар осоишгоҳи кӯҳии Китсбюҳели вилояти Тироли Австрия рух дод. сабаби ҷиноят рашк гуфта мешавад. дар хонае ки куштор рух дод гурӯҳи тафтишотӣ кор мебарад ва муфаттишон гумонбарро бозпурсӣ мекунанд. ҳамон замоне ки ин мард қатли 5 нафарро дар тақрибан соати 6 субҳ эътироф кард, полис ба маҳалли ҷиноят рафт. дар хона 5 нафар пайдо шуданд ки зоҳиран кушта шуданд. гурӯҳи наҷот ба он ҷо расиданд, аммо ҳеҷ коре карда натавонистанд. кушташудаҳо духтари 19 сола, бародари 25 сола, модар ва падараш 51 ва 59 сола, инчунин як ҷавони ношинос мебошанд ки ба эҳтимоли зиёд дӯстдоштаи нави духтар аст. ба навиштаи расонаҳои Австрия тапончае ки бо он қурбониён паронда шуданд ба бародари гумонбар тааллуқ дошта қонунӣ сабт шудааст. шаҳрдор Клаус Винклер ин ҳодисаро бесобиқа ва ғайри қобили тасаввур хонд ва гуфт ин фоҷиаи як хонавода аст.
و بینندگان عزیز 15 دقیقه که در اختیار داشتیم به پایان میرسد. برای آنکه با ما بودید سپاسگزاریم. تا 24 ساعت دیگر که نشر نوی برنامه تقدیم میشود از وبسایت رادیوی آزادی استفاده کنید. گزارش‌ها و نوارهای جالب چون همیشه در آزادی ویدیو کانال ما در یوتیوب دسترس خواهد بود. صفحه های ما در شبکه‌های اجتماعی همانا در خدمت شما عزیزان قرار دارم. تماشای نوید بامدادی را صبح فردا از یاد نبرید. ساعت رسا 7 با وقت پراگم. تا فردا خدا نگهداری هر یک شما باشید.